کڻي نيڻ خمار مان، الله جا ڪيون ناز نظر، سورج شاخون جهڪيون ڪوماڻا ڪمر، جهڪو ٿيو جوهر منهنجي جانب جي ته جمال سين. سبحان الله. واھ لطيف تنهنجو عشق پنهنجي محبوب سان. منهنجو لطيف ٿو چوي ته منهنجو مصطفيٰ جڏهن نيڻ کڻندو هو ته سج جي ان تجليء ۾ به اها طاقت نه هوندي هئي، چنڊ جي سوجهري ۾ طاقت نه هوندي هئي. منهنجو مصطفيٰ نيڻ کڻندو هيو ته سج ۽ چنڊ جي روشني به هيٺ ٿيندي هئي، منهنجي مصطفيٰ جي نور جي چمڪ اڃا نرالي هوندي هئي. سبحان الله. ايترو ديوانو آ منهنجي محبوب مصطفيٰ جو، جو چوڏهينء جي چنڊ کي ٿو چوي، چنڊ چوين سچ الله جي ڀائين نه مٺيان مور، ڪڏهن اڀرين ٿورڙو، ڪڏهن اڀرين ڳچ، جيڪو منهن ۾ ٻرئي مچ، اهو پدم پريان جي پير ۾. سبحان الله. سهڻو لطيف ٿو چوي، چنڊ تنهنجي چوڏهينء جي رات جي جيڪا روشني آ، اها ته منهنجي مصطفيٰ جي هڪ قدم جي روشنيء جي برابر به ناهي. عزيزان من! عرض پئي ڪيم ته منهنجي سهڻي نبي ڪريم عليه الصلوة والسلام جا ديوانو سراقه سامهون اچي رهيو آ. سراقه بن مالڪ بن جاشم منهنجي حضور جو نهاريو. سراقه ويجهو اچي پهتو. هڪل ڏئي ٿو چوي، ڏيو خبر، مڪو ڇڏي ڊڪڻ وارؤ، هاڻي توهان کي مون کان ڪير بچائيندو؟ سراقه جي ائين چوڻ جي دير آ، منهنجي مصطفيٰ مرڪي ڪري زمين کي اشارو ڏنو، اي زمين هن کي ڳهڻ شروع ڪر. منهنجي محبوب مصطفيٰ فرمايو، اي زمين! اي زمين! هن کي ڳهڻ شروع ڪر. سراقه اچڻ جي بجاء اتي جو اتي زمين ۾ اندر لهڻ شروع ٿيو. ڏسئين ته سواري بيهي وئي آ. هيٺ نهاري ته گوڏن تائين منهنجو اٺ زمين ۾ ويهندو ٿو وڃي. جڏهن ڏٺئين ته منهنجي سواري ويهندي ٿي وڃي. نهاري چوي ٿو، سهڻا معافي. منهنجا محبوب معافي، غلطي ٿي وئي آ، بس مون کي معافي ملي. منهنجي مصطفيٰ نهاري فرمايو، وڃ سراقه معافي ٿئي. سبحان الله. جاني دشمن کي ائين معافي ڏيڻ. منهنجي حضور فرمايو، سراقه بن مالڪ! وڃ توکي معافي آ. منهنجي آقا ائين ڪو نه فرمايو، هلي آ ڪلمو پڙهه. منهنجي حضور فرمايو، سراقه معافي ٿئي وڃ. سراقه اڳتي وڃي ڪري وري موٽيو، هڪل ڏئي ڪري چوي ٿو، هاڻي مون کان توکي ڪير بچائيندو؟ وري ان وکن تي اچي پهتو. وري منهنجي حضور آڱر جو اشارو ڪيو، زمين ان کي ڳهڻ شروع ڪيو. وري جڏهن ان جي سواريء جو اڌ زمين ۾ ويو، وري روئي چوي ٿو، سهڻا معافي، غلطي ٿي وئي. سهڻا معافي، منهنجي مصطفيٰ ميار نه ڏني. منهنجي محبوب ميار نه ڏني. منهنجي آقا فرمايو، سراقه وڃ توکي معافي آ، رب توکي معاف ڪندو. سراقه جي سواري اٿي، پوئتي وڃي ڪري جڏهن ٽيون دفعو وري موٽيو. مزو ته ڏس نه، منهنجي مصطفيٰ جي دربار ۾ رحمت للعالمين جو قرب ته ڏس نه، جڏهن ٽيون دفعو موٽيو، جڏهن ٽيون دفعو منهنجي حضور ڏي نهاري عقل ٿو ڏي ته منهنجي ڪريم مصطفيٰ فرمايو، سراقه! اڃا مڙين نه ٿو؟ حضور فرمايو، مڙين نه ٿو. سراقه جي اکين ۾ پاڻي اچي ويو. سبحان الله. سراقه جي اکين ۾ پاڻي آيو، منهنجي مديني جي مير فرمايو، سراقه! پهريون دفعو آزمايئي، ٻيون دفعو آزمايئي، ٽيون دفعو اچڻ جي ضرورت ڪيئن پيئي؟ روئي چوي ٿو سهڻا حال غريبي آ. سبحان الله. دنيا جي آڏو حال نه ڪندو ڪر، حال ڪرڻو اٿئي ته خدا ۽ مصطفيٰ سان ڪندو.